السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ رب الله الله رب الله اڪيلو معبود آهي سندس ڪو ثاني نه آهي الله پناهه ڏيندڙ بي پرواهه آهي الله رب رب الله نه ان کي ڪنهن ڄڻيو آهي، نه ئي ڪو شخص ان مان ڄائو آهي. الله رب، رب سائين ان جهڙو نه آهي ۽ ڪو هڪ به ان جي برابر نه اڳ هو نه هاڻ آهي نڪي آئنده ايندو. اسان الله تي ڀروسو ڪيو، بيشڪ اهو ئي مغفرت ڪندڙ آهي. الله رب، رب جو علم هر شيء تي ڪشادو آهي. الله جي رحمت هر شيء تي ڪشادي آهي. ڄاڻو ته الله سائين مددگار آهي. رب. رب ڪريم الله رحيم لاء آهن سڀ حمد احسان ساراهه. الله غالب اول آخر ظاهر باطن حڪمت وارو حڪيم آهي. رب. رب العالمين الله سائين الرحمان الرحيم تون سڀ ڄاڻين ٿو شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي همت توفيق عطا ڪر الله رب رب العالمين الله سائين ڪڪڙ کي بيڊي مان، بيڊي کي ڪڪڙ مان پيدا ڪيائين. ڪيتريون شيون اپايون آهن الله رب. رب الله جي قدرت بيشڪ ان ۾ الله جي توحيد آهي. زمين ۾ هر قسم جون ڪيتريون شيون اپايون آهن الله رب. رب الله انگورن جا باغ، پوکون کجيون آهن، انهن مان ڪي گهاٽا وڻ آهن، ڪي وڻ گهاٽا نه آهن. سڀني کي هڪ ئي پاڻي پياريو وڃي ٿو. الله خالق جي قدرت رب. رب الله جي قدرت انهن مان هڪڙن کي ٻين کان ميون ۾ وڍن ٿا. ڪي مٺا ته ڪي کٽا، ڪي سٺا، ڪي خراب هوندا آهن. ڳجهه ڄاڻندڙ آهي الله رب. رب الله توهان کي وڄ ڏيکاري ٿو مسافرن لاء خوف جو سبب ۽ مقيمن لاء طمع جو سبب ڪري ٿو الله رب. رب الله پاڻيء سان ڀريل ڳورن ڪڪرن کي پيدا ڪري ٿو گجگوڙ ڪندڙ ڪڪر الله وڏي قوت وارو آهي زبردست آهي رب. رب الله جنهن توهان لاء هڪ سائي وڻ يا وڻن مان باهه پيدا ڪئي پوء ان جي ٽارين کي گسائي توهان باهه ٻاريو ٿا الله خالق آهي رب. رب الله باهه مان وڻ پيدا ڪيائين، زقوم، ٿوهر جو وڻ، اهو بيشڪ وڻ آهي، جيڪو دوزخ جي تر ۾ ڦٽي نڪري ٿو، ان جون شاخون اهڙيون آهن ڄڻ شيطانن جا مٿا، الله سميع البصير آهي، بي پرواهه آهي رب. رب الله جيڪو جهانن جو پالڻهار آهي، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي، الله سڀ کان بهتر بنائڻ وارو آهي، رب. رب الله تواب جيڪو قبول فرمائي ٿو، توبه پنهنجي ٻانهن جي درگذر ڪري ٿو. جن ايمان آندو ۽ چڱا ڪم ڪيائون خوشخبري ڏي ٿو، الله فضل وارو آهي، رب.